تیرانی سرا جنگ بوتا اور ملک ناز ءَ را شہید کتا، تو تنیگہ برو ملک ناز ءِ یک قاتلے بگر۔ شپ ءِ تاریکیا حق دو تحریک ءِ کارکنانی لوگانی توکا روئے، چاپا جنے، چادر و چار دیوالیا پامال کنے اور مرچی چک و جنینانا زد کوپ کنے۔ حق دو تحریک ءِ کارکنانی لوگا تو روئے، ہر وقت ءَ دور کنگا ئے، دوشی تو دور کتا، پرندوشی تو دور کتا۔ حق دو تحریک ءِ پرامنیں کارکنانی کاروبارانی سرا تو قدغن جتا۔ حق دو تحریک ءِ کارکنانی دکان تو سیل کتگا۔ حق دو تحریک ءَ را تو بین کنگ لوٹے۔ اگر ترا پدا پیدا کنگ لوٹے کہ ہما 2015 ءَ چہ بعد ہما خوف و ہراسا مرچی ہما نادیدہ قوت کہ ہستا، آ نشتہ وتی ہما خوف و ہراس ءَ برقرار کنگ ءِ ہاترا کہ ما ادا گونڈواں چست کنگا ایں۔ مرچی حق دو تحریک ءَ خوف ءِ فضا ختم کتا، مہلوک وتی حق ءِ ہاترا درآیگا ایں۔ اور اے گپا تو زانے کہ مرچی بلوچ ءِ چک چک، بلوچ ءِ زالبول، بلوچ ءِ کماش، بلوچ ءِ پیر باشعوریں، آ وتی حقا زانتیں۔ اور من بھی زاناں کہ تو منی سرا استحصالی ہما ٹولہ کہ ہستیں، آ ادا نشتہ اور منا دیم پہ دیم کنگ لوٹی، پرچا کہ سالیا پیش من مطالبہ کتگ ات کہ منی دیما منی ہم زبانی بی، اگر چیک پوسٹیا منا جست کن، گڑا منی زبان ءِ مردمے منا جست بکن کہ واجہ تو کئے، تو چہ کجا پیداگے؟ آ منا زان۔ اگر من گشان من چہ بلیدہ پیداگاں، منی تربت ءِ پولیس والے، منی دشت ءِ لیویز والے، منی مند ءِ لیویز والے، آ منا پجا کاری، لیکن ننکانہ و بہاول پور ءِ مردم کہ منا جست کن، کہاں سے آ رہے ہو، کدھر جا رہے ہو؟ اگر من گشاں من بلیدہ سے آ رہا ہوں، تربت جا رہا ہوں، لیکن آئی ءَ را اے خبر نیستے۔ بلے مرچی آ ہما نادیدہ قوت نشتہ، ادا حاضر سروسیں میجرے آورتا، ادا تربت ءِ ڈپٹی کمشنر تعینات کتا۔ من نہ سمجھاں کہ تربت ءَ ادا سول گورنمنٹ ءِ ڈی سی نشتہ، بلکہ باقاعدہ آرمی ملٹری ءِ یک حاضر سروس میجرے آورتا، نادینتا اور ہر وقت طاقت استعمال کنگا وتی مسئلہ حل سمجھی۔ اور من اے مطالبہ کنان کہ منی حق دو تحریک ءِ کارکنانی سرا ہرچی کہ بلا جواز ایف I R ہستا، ایف I R نا ختم بکا۔ اور ہرچ کارکنی گرگ بوتا، عبدالواحد تو گپتا، چست کتا، برتا، شپ ءِ تاریکیا بغیر ایف I R, بغیر جرم، بغیر قصور برتا، ابراہیم زامرانی تو برتا۔ اور حق دو تحریک گوادر ءِ منی 40 ءَ چہ گیش قائدین اور کارکنان برتگا باعزت طریقہ۔ اگر بیار، اگر بلوچستان ءَ آس جنگ لوٹے، اگر مکران ءَ آس جنگ لوٹے، ترا خرامی تئی سی پیک نہ گوادرا چلی، نہ تئی پراجیکٹ نہ گوادرا چلا، نہ کہ بلوچستان ءِ یک سنگی ما ترا اجازت کنگا دے۔ اور ما ترا اجازت نہ دیں، ما ترا اے اجازت نہ دیں کہ تو مئے بلوچستان ءَ نوں بیا یرغمال بکن۔ بلوچ ءَ را وتی فیصلہ کتا، و اگر تو لوٹے اے نوجواناں تو اے اندازہ تھریٹ کنگا ئے، گڑا تو لوٹے کہ اے نوجواناں ما دگہ راہی ءَ شون بدیاں، گڑا ایشی ذمہ دار حق دو تحریک نہیں، ایشی ذمہ دار ریاستی ادارہ ہیں۔ منی دل ءَ کینگ چو رگاما بند ءَ ورانت، منی نیلگ ءِ شہرا لسئیں آہوگ ءَ چرانت، و گرما منی شاہی کاپرا آرام ءَ گرانت۔ منی امب و زیتون ءَ سیاہ سریں سیکور وران، یکیا من مرچی گوں ہزارا سر پہ سران، آکوبت سیاہ مار گوں مزاراں ڈیک وران، آکوبت سیاہ مار گوں مزاراں ڈیک وران۔ واہ۔ شما کرا نوید چی کتا؟ ہاں، نوید ثبوت درگیج شما روگا، نوید لوگان رشتہ دارانی سیادانی روا شما چانپا کنے پچا شما جنینانا فاروق اتکا جنینانا جتا، مردینان توکا بوتا جنینانا جتا۔ ثبوت بکنا مردینان جنینان جتا۔ ہاں؟ اے وتی گپاں جا ما وتی لیلا لگا۔ مسافرانی گاڑی نوید لوگا بوتا، نوید سائیکل بوتا، نوید درگیج، نوید شما لاپتہ کتا۔ بلوچ نیا۔ ہاں، نوید جنینانا جتا، لاپتہ کتا جنینانا مردینان، نوید گار، نوید وارنتے، جب تک نوید وارن در نہ، ہما یلا نہ کنا در نہ۔ نوید چہ نایت ما در نہ یلا نہ کنا۔ ریلی بوتگا۔ پدا مارا واپس روگی۔ مارا واپس، مارا واپس ماتی گوادر روگی۔ مارا ماتی، مارا ماتی نوید، یک منٹ ماتی، یک منٹ ماتی۔ مئے سفر گوادر ایں۔ مئے براتانی لوگاں چانپا مکنے۔ کائے مئے لوگاں چانپا کنے۔ مئے جائینا شو جانے۔ فاروق اتکا اودا چاپا کتا جائنا نا۔ ماتی، گوہارا کم چیتا۔ اصلا ماتی مارا پدا گوادر روگی، ہنو پدا درائیگی، میں سفر پدا۔ بلوچ نہیں۔ قسم نبی تک یعقوب شما نیارے تو دھرنا ماتی ختم آ بی۔ گوادر آیا تو مارا روگی گوادر پدا۔ من نزانی ہر چوٹ کنے یعقوب تک نیارے تو جنین بی بے غیرت نہ بے ننتا تو یعقوب اے وقت نہیں ماتی، اودا 115 میں کارکن بند، 115 مردم میں بند ہے، یعقوب نہیں۔ واڈیلا صاحب جند بندی اودا ماتی۔ مارا گام چو برے ما ماتی تو گپ جنے کیا؟ منی براتارا 2 سالیں بندے نام پنائے چے گناہ چے پساتی کتگی ظالمان چے لوگے توکا کشتا برتا وتی وانا وتی تعلیم بوتا۔ ما مات گوار چو بزگاں ایرا چے واسطہ میں براتی چس کتا برتا ہرچ گناہ کتگی ہرچ پساتی کتگی مرچیا چے بانداتا بیاری میں دستے بدے مارا گناہ نے بگوش۔ چے گناہی کتگی؟ لوگے توکا وپتا وتی تعلیم وتی وانگا بوتا تو چست کتا برتا۔ دلار و ساڑی و گدر ترا ہما وڑا پرمایا، ہما وڑا ترا نام دیا تو کائے میں گونڈی براتنا چے لوگانی توکا چست کنے برے میں برات اناگتی ریش نہ بوتا میں کرا چے گوارے کٹا تو وا بوتا تو چست کتا زرتا شتگے۔ ترا اللہ میں انتپانی جستا بکن ظالم مزن گردنے ظالما۔ منی برات ہرچ گناہی کتا اس پتاسی کتا بیاری نو 2 سال انتی بندے۔ چے گناہی کتگی؟ ہرچ گناہ وت پساتی کتگی شما معاف بکنے تے یکی رندا۔ من گوار کوشش کنی چدا وتی پروگرام کنی ختم کہ مارا پتہ روگی گوادر۔ میں تنگیا 100 و تقریباً 50 چی برد کارکنانی گوانگو۔ او کوشش کنی پروگرام میں چونکہ ریلی یا احتجاج یا ما وتی احتجاج ریکارڈ کنائیں۔ او شما ودا شمے، ہاں، بلے۔ ابراہیمی تو گوہار ہے؟ ابراہیمی مات، اچھا۔ ابراہیم مات ہے۔ کلام فورسز بوتگ؟ کلام فورسز بوتگ؟ وہاں بوتگ۔ آگو بوتگ۔ چہ افسرا۔ پنجاہ قدم آ من دنبا کپتگو۔ چچو راہ من دنبا کپتگو۔ چکا مبار۔ منی گوہار اے وڑ کنے وتی ریلیا چندہ کنے ختم۔ ابراہیمی کی تعلق احتجاج یا ریکارڈ کو ما وتی احتجاج۔ دیما آہانی ہم بازیں مجبوری ہستاں۔ و مئے ہم سنگتانی بازیں مجبوری ہستاں، شما وتی سمجھے کہ برات نیتکاں۔ گلیں چاروکاں، بازیں پریشانی تنگ، بازیں براتانا ما گو شما احتجاجی ریکارڈ کنائیں۔ کہ خام خواہ پدا یکی تربت پریس کلب دیما۔ کنن تے ماتی آ چیز بھائی صاحب، تربت پہ شما ودا براہ راست چارگا ہے۔ تربت پریس کلب دیما یک احتجاجی گوادرانی اور احتجاج وتی ریکارڈ کنائیں تا نو تقریباً گوشگا ہیں کہ میں ماتی نو احتجاج چمدا اثر بھی۔ مارا روگ لوٹی، ماتی مارا پدا روگ لوٹی گوادر تا کس نہ بھی پدا باز پریشانی بھی نا۔ ما گپ جتگا۔ ماتی مارا دھرنا مرچی ارادہ نیست، میں ریلی یا ما چلو سنگتا ساریا گوشت۔ ارے براتاں ما حال دا کہ میں ریلی ہے۔ نیت یہ چیزیں انشاءاللہ، یہ چیزیں وسی صاحب، یہ چیزیں گوشدار، گوشدار۔ یہ چیزاں منیا گوشدار، منیا گوشدار، منیا گوشدار، منیا گوشدار۔ منی دیما اوشتاتگا، دیما اوشتاتگا، چوشیں حرکتی بو کہ بلوچ لوگیا دور کنگ بو، گڑا ما دعا کائیں دا وقتی، گڑا بادا یک نی۔ یہ منی وعدہ ہے۔ یہ وعدہ ہے، یہ وعدہ ہے، براتاں کا نیارا پیدا لوگیا چاپا بو۔